اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم پیاری بچوں کلاس سیکنڈ سبجیکٹ اردو موضوع اس بولو بچوں آج اس کلاس سیکنڈ اس پر بولو بچوں ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا انار بولو بچوں کس نے لایا ابو نے ابو آیا انار لایا دب ابو ہسا آتم ہسا اون اس انار دان سب بچوں نے مل کر کھایا دب ساروی شریو ہسا کھوک یکوٹے بولو بچوں کیا کھایا ونی سا بچوں تہ کیا کھو انار بولو بچوں کس نے لایا ابو نے بچوں تھی ونی کیم اون نو یہ ہسا اون ابوان امی آئی مٹھائی لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی مٹھائی بولو بچوں کس نے لائی امی نے ماما آیا انگور لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا انگور بولو بچوں کس نے لایا ماما نے مامی آئی برفی لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی برفی بولو بچوں کس نے لائی مامی نے چاچا آیا سیب لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا سیب بولو بچوں کس نے لایا چاچا نے چاچی آئی جلابی لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی جلابی بولو بچوں کس نے لائی چاچی نے نانا آیا تربوز لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا تربوزہ بولو بچوں کس نے لایا نانا نے نانی آئی کھیر لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی کھیر بولو بچوں کس نے لائی نانی نے بائی آیا سنگترہ لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا سنگترہ بولو بچوں کس نے لایا بائی نے بہن آئی روٹی لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی روٹی بولو بچوں کس نے لائی بہن نے یہ جاوید کرمانی لکھمت یم چھ بچوں لکھمت جاوید کرمانی نظم یہ ونان بولو ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا دا بچوں ون سا انار کم اونو تہ یہ سا اون اس ابوان ساروی شریو ہسا کھو بولو بچوں کس نے لائی ون سا کم اون ابوان امی آئی مٹھائی لائی دپ امی ہسا آئی تم آئی مٹھائی سب بچوں نے مل کر کھائی ساروی شریو کھو بولو بچوں کیا کھائی ون سا بچوں تہ کیا کھو مٹھائی بولو بچوں کس نے لائی کم اینو امی نے ماما آیا انگور لایا مام آ تم کیا اون انگور تم اون انگور سب بچوں نے مل کر کھایا ساروی شریو کھوک یکجا بولو بچوں کیا کھایا انگور دچھ یعنی کہ دچھ بولو بچوں کس نے لایا ماما نے ماما اون انگور ابوان کیا اون انار امی کیا ائی مٹھائی مامی آئی برفی لائی سب بچوں نے مل کر کھائی مامی آئی تم کیا ائی برفی سارویو بچوں کھوک بولو بچوں کیا کھائی ون سا بچوں تہ کیا کھو برفی بولو بچوں کس نے لائی ون سا بچوں کم اینو مامی نے کم ائی مامی چاچا آیا سیب لایا چاچا ہسا آو پتر ہسا آو تم ہسا اون سیب امبور سب بچوں نے مل کر کھایا سارویو بچوں کھوک بولو بچوں کیا کھایا سیب بولو بچوں کس نے لائی کس نے چاچا نے چاچی آئی جلابی لائی چاچی ائی نا جلابی سب بچوں نے مل کر کھائی سارویو بچوں کھو بولو بچوں کیا کھائی جلابی بولو بچوں کس نے لائی چاچی نے کس نے چاچی نے نانا آیا تربوزہ لایا دپا نانا ہسا اون تم اون تربوزہ سب بچوں نے مل کر سارویو بچوں کھو بولو بچوں کیا کھایا تربوزہ بولو بچوں کس نے لایا نانا نے نانی آئی کھیر لائی سب بچوں نے مل کر کھائی بولو بچوں کیا کھائی کھیر بولو بچوں کس نے لائی نانی نے بائی آیا سنترا لایا سب بچوں نے مل کر کھایا بولو بچوں کیا کھایا سنترا کیا ہوتا ہے سنتر
بولو بچوں کس نے لایا کس نے بائی نے بہن آئی روٹی لائی سب بچوں نے مل کر کھائی بہن آتی مجھ ژوٚٹ سب ساروے کھیٚیَکھ بولو بچوں کیا کھائی روٹی بولو بچوں کس نے لائی بہن نے یہ چھِ لیٚکھمُت جاوید کرمانین بچو یہ کٔرِو تُہۍ یاد صُبحس لیکھو أسۍ اِمے کوسچن پتہٕ بولو بچو بیٚیہِ لیکھِو تُہۍ ہوم ؤرک اکھ پننہِ گرِ اَمچی بیٚیہِ کٔرِو تُہۍ یہِ یاد کٔمۍ کیٛاہ اوٚن وٕچھ سا اُبوٗوَن ہسا اوٚن انار اُمی ہسا أنۍ مِٹھٲے مامن ہسا اوٚن انگوٗر مامی أنۍ برفی چاچن اوٚن سیب چاچی أنۍ جلیبی نانن اوٚن تربوزا نانی أنۍ کھیٖر بَین اوٚن سنگتر بہن اوٚن روٹی یِم ہسا اوٚنُکھ یہِ چھُ تھاوُن اَسہِ یاد کٔمۍ کیٛاہ اوٚن اَسہِ پگاہ آسہِ یہِ کوسچنس منٛز کتھ منٛز آسہِ کوسچن منٛز آز پرو أسۍ بچو ییٖژٕے ہن شُکریہ